نزغمطو إيرتراويان زملكت يو أزيو دس زبل زينا عركي يكون كنا دي قبل الله سخاف قريه تبل الله أبي زلو تشجر زي زخون يكون فيزا التو هاجر كتكونيا كابتو زلو بوتا أديس أبا كوسدوميم كاب أديس أباون كندا بروسس كقبلوميم سلام قميت قومو جايس كافيلي لما عن تانا عخو مقدسي زبلنا يستفل عليو فيديو تاتكمون أقدسي حبريتات كرينا بس ومنزي نشيت أفينا غننا لنا نشيت تسألين سلازغنيو ስለዚ ሎማ ዓንቲ ድሓን መስል ኣለኹ ንዓኹም መገድስ ዝበልናዮ ዝተፈላለዩ ቪድዮታት ከምኡውን ሓበሬታት ክንርኢና ስለ ሳሙን ዳታም ሳይፅንሑ ሓድሽ ሕርኪንኩም ሳብስክራይብ ኣይትረስዑ ላይክ ኣይትረስዑ let's go ስለዚ ጋይስ እናብቲ ቀንዲ ሓበሬታት ከምኡውን ኣገደስቲ ቪድዮታት ቅድሚ ኸና ናይ 1984 ሃይለ ገብሩ እትብል ትማሊ ዝተዘርግሐት ሓዳሽ ቪድዮ ክሊፕ ነይራ ምናልባት እዛ ደርፊ እዚኣ ናይ ቀደም ድያ ወላ ሓዳሽ ድያ ቅድሚ ሕጂ ሰሚዐ ኣይፈልጥኒ ግን حدش كليب كومون تدرفون حدش تسرحي تمال تزرقحت نيران عاقس معكم أحوات دو يكونان هاي لقبرو ناي قدم دي ولاس حداشا سكي تفلتوات اللي هم ويقدم حجي سمعكم ما ندحر اللي هم نقرني هايله قبرو أريقو تريقو لهم أعوادو يكونا دكبو دكدي نسغا عبي قزا أنا حساس لدي عن ساب عبينا أمو قزانا حقوسي خن شقر بحالي اندا تخافلنا أحوات دي كنان هايلا قبرو كيف زلوا طعم زي ما أب عود عقباي تبل يوتيوب شانل كيركم كتستمقروا بتحتنا حتىكم تمالس تزرقحت يا هم تقول لهم بزحوا فيه باللانجن تمالس تزرقحت يا سزي أو غيركم استمقروا خم دلمود مجمرة أزنا قعدت مربات كنرينا. زي أركي هو. حكينا يا ركيا. النهر كرمتك حميمك. حنت تدابل جبر الله. أولها كرمتي. لا تم حسها قتل. هو عندي هاتبوت كوسو. عندي هاتبلو. قوت كيت كاخو قوت كوسو كوي. ده حركات وحتى كوي. عدس تبلع خا واي سن بسم الله عقي تنفيح عدس دبلو تم دبلو تبل. هو نفيح ناني نسن كحر غيرنا عليه قال أمون منفعتها الشح يدبل. هو الشح يدبل مو حنت دابل تدابل جبر أولها. هو واي نعم مستونا تنارق الشح بيلولي. كونترا أريا دبلو له نفاس كرم دكم حرة. تقمت هارك بحبرة السبنا يزي. نفاس كأصبوي. إنه كما أنتي بايتك تتراسايكل أموكسلين توجو مايسين جنتا مايسين سين إنتو ما فاوس متشم إنه السرع خوينوسي إنه ميلوت سي سلمتي من الشروبات المزجرهم سأفارماس أروقو مايسين يلوم دشتولنا أنت بزحخة أروقو مايسين مايسين أنا وين كمان بس أنا أريك أب دامسته أفارماس خشيت قبوي وأنا تسمى مبزعتي نتعنا إذا تكملوا أريك نتعنا عند هذا هالندي دسته لذي أب فارماس أنت سشتي حيش نابكالي كم تري يقولوا لهم فليز بلا بهالم سنقيد كاني عودات قدم ممرعوم ويكا قدم حنت قال موسادهم فتوشيهم مالتي كمتي اب حبرة السبنا قال تراين دات فتش ابزخاني ودون فتشي رديهم لهم دلداله ناي حقوق ازيو قداس سلازخونه تفتشي قال دوسد مالتي سلازي اتا كمرعوا مديبا زلا قال بخمس من قد حقوق تفتشوا حقوق فتنا له صبو غيرو كسكم خلي كلن امونغو قلا ابزيا فتش خلخا قوا عند عريلكا بقى وديكا مالتي نحدا رايتوني خا نغصالو نايتخوني خا هذا صبو غيرا ترغاغص الله دلدل دي كونن زقرم بهاليو ها
كم دي أبي حبرة تسبنا أنت تأتوني راسي كمي مراقم ما نيركم نالجنا رايد لنا أنا ماني باور نافنا ليش سلام عندي فكرني هنا منو عربك شو اللي يسمى ماني فكرت يعني هاي عندك زي مسمع تفتير له هم سمعوا زلهم ناي غودنا حطوتاتيو انتاي كايلو حاتيتوس عدن قالني عدن ودني نابلالس سبيت خاني سباين سبيتنا عركيو تبلالا هو القباني مالت ما فكرني هم يسمعون على انتاي بالي زغا عركي كون ادي يخبلالو سخاف قريو تبلالا ابي زلو تشجر منجر ላይ እኮ ነው ያለው ኣብ መንገዲ ኢና ዘለና ብላሎ ስለዚ ኣብ መንገዲ ይኽዛረብ ዘይደለ እምበር ኦልሬዲ ትጌጋናት እዩ ማለት መንገር ላይ ነው ያለ ነው አለ ቤተሰብ ይሰማል እንዴ መንገድ ላይ ስለሆነ ነው እንዴ እንደዚህ ኣብ ውሽጢ ገዛ ጥራዩ ክገብራ ደሊ ዘሎ ታ ሰብኣይን ሰበይትን ምዃን ኧረ በእናትህ ተው እንጂ እንዴ አሌክሲ ኧረ በእናትህ ተወኝ እንዴ አዲስ ነገር ያልሰማሁት ነገር እሱ የሚለውን አላውቅም ኧረ ቤተሰብ ኧረ በእናትህ ምን ነች እንዴ ምን ነች ንገረኝ እናቴ ነች አንተ አይደለም ንገሩ አደያ ይሉ በቃ ነቂጹ አደያ በትክክል ፍቅረኛ ነኝ እኔ ኧረ ሰኻ አፍቃሪዬ እዩ አይደለም እናቴ ካደችኝ እያልክ ነው እናቴ ካደችኝ እያልክ ነው ኧረ ንገረው እንዴት እንደምወድህ ንገረው ጽቡቅ ጌርካ ንገሮ ንፍቅሪ ሓቲትካ ሓራይላትካ ዋ እንዴት እንደምታፈቅረኝ ንገረው ኖ እንደዚህ የሚባል ነገር የለም የሚያሳፍር ነገር የለውም እኔ እንደሆነ አላሳፍርም እየገባኝ አይደለም ቆይ አይ ግልጽ እናድርገው እስኪ እየገባኝ አይደለም እሱ እናቴ ነች ይላል የማይሆን ነገር እኮ ነው የምትነግረኝ ወይ አንተን ፈርቷል ወይ መንገደኛ ስለሆነ ንገረኝ መንገድ ስለሆነ ያሐፊሩ እምበር ዓርኪያ ማለት ፍቅርካ እኮ ዕድመ ይፈለኒ ተኾንካ ሓፊርካ ዳ ግልጽ አይደለም ነገሩ ምን ችግር አለ እሺ አንቺ ንገረኝ እስኪ ወይስ ብዘይ ተሐሰተ ሒዚ ማለት ከም ትብርስ ትንሪዮ ዘለና ማኒ ኢዝ ፓወር ብላሎ ማኒ ፓወር ብላሎ ሞ بخوم تتحيز خيكم موضوع فكرني بونت نمله تعمل فوتو عركي افكاري تبلا لا يمرش ነው ኧረ እባክሽ ቤተሰብ መንገር ላይ እኮ ነው ያለው ሰው እየሰማኩ ስነስርዓት ይኑርህ ምንድነው አንቺ አንተ ለኔ ፍቅረኛዬ እንጂ ስነስርዓት ግበር ሕጂ ክእዘዝ ጀሚሩ እንታ ተወካ ከም መጀመርያ ኣብ ካሜራና ቅድሚ ህዝብን ዘሕፍረካ ነገር ተገብር ሓቂሮ ይገርም ስነስርዓት ይኑርህ ብዛዕባ ዞም ዘይጽገብ ፍቅራዊ ዕላል ዘለዎም ስድራ ቤት ካስካ ክስማዓኩም ንሽይ ምስ ቢልያም ንቋጠር እጂ በይን ኸደልካ ኣብ ሬድሲ ሓድሽ ነይሩ ሽዑ ሬድሲ ጅምዕ ስራሕ ቢንያም ትሪኦም ኣለኹም ብንእስነቶም كيف ዘለዎም መንእሰዮም ነይሮም እጂ ኣብ ሬድሲ ምስ ከድና ኣብ ዲም ዝኾነ ቦታ ኮፍ ብለኒ ማለት ንእሽተይ ዲም ዘሎ ክቡር ይትገዛ حجي أو أنت كعللك تحسبينا زعبا فقر دي دعللك حجي ما أديك خد حند الله لني وا أديس دهان الله أبوه لني وا أنت دهان الله مخنيات أنا سمرت تلاني تمهري بوتي لو سانتانا تمهري وقتي أنتي فاراني بي قرص ناي تعرفه دي فانتاسيتينا وطينا انا امور ميو قليل يلا ናይ بحق ደስ ዝብሉ ስድራ እዮም እዚኦም ናብ ካልእ ኣገዳሲ ሓበሬታ ምስ ንኸይድ ከዓኒ ብዛዕባ ንኤርትራውያን ኣብ ኢትዮጵያ ኣብ ማዓስከራት ኢትዮጵያ ንዝቕመጡ ኤርትራውያን ዝምልከት እዩ ኣዝዩ ደስ ዘብል ዜና ዝብል እዩ ስለዚ ብዛዕባ እዚ ዝምልከት እዛ ትሪእዋ ዘለኹም ሓፍትና ዝበለቶ መጀመርያ ክንሰምዑ ኢና ድሕሪኡ ክንምለስ ኢና ትሕጎስ እዛ መልእኽቲ ዝሕልፈልኩም መፅእ بوجركم كأن بصر حبرتها مثلا كلكم أورادي خيط شرشور مثلا أنتي أبايتان تايز فتر زلوا أب متما نزل لهم كم متما بأورادي حلفنا سوسيدينا كندا إميجريشن نتوم بروسس نبرم سباتنا أنت وهي ስለዚህ ዝሓበሬታ እዚ ኣብ መተማ ንዝቕመጡ እዩ ኣብ ማዓስከር ኢትዮጵያ ማለት እዩ እዚኦም ኣብ ዝሓለፈ ብተደጋጋሚ እውን ኣነ ወልጾ ነይረ ኣብ ሕማቕ ኩነታት ከም ዘለዉ ኣብ ኣዝዩ ኣሸጋሪ ኩነታት ከም ዘለዉ ብተደጋጋሚ ዝገልጾ ዝነበርኩ እዩ ስለዚ ንዖም ዝምልከት እዩ ወድ ሓላፍነት ኣይወን መዝጊቡ ብጥርኑፍ ካብቲ ካምፕታት ካብ መተማዲ ካብ ጎፈርት ኣጥቕኡ ደላ ካልእ ካምፕታት ኣው ደሎ ካብቲ ማዓስከር ንኣዲስ ኣበባ ብጥርኑፍ ብናቶም
ወፃኢታትን ብናቶም መንገድታትን ናብ ኣዲስ ኣበባ ከምፅኹም እዮም ካብ ኣዲስ ኣበባ ከዓ ንካናዳ እዚ ስርሒት እዚ ንክሳለጥ ፍሉይ ምስጋና ነቶም ናይ ካናዲያን ካውንስል ፎር ሬፊጅ ዝበሃሉ ነዚ ጉዳይ ዝተንቀሳቀሱ ንዓም ፍሉይ ምስጋና ከምኡውን IOM ናይ ኣብ ካናዳ ዘሎ IOM ኣዲስ ኣበባ ናይ ኢትዮጵያ RRS እንዳኣራ ስደተኛታት ካብ ኢትዮጵያ ስደተኛ ዘይምዝገብ ስደተኛ ንክወፅእ ንመጀመርያ ግዜ ዝፍቀደሉ ስለዚ ንዓም ከዓ ፍሉይ ምስጋና ኢትዮጵያ ይህብ ብዝተረፈ ኣብ ሰናይ ይራኸበና ነቶም ትብገሱ ዘለኹም ከዓ ፅቡቅ ምድላዋት ይሓንኩም ስለዚ ከም ሰምዑ ዘለኹም እቲ ዜና ኣብ ማዓስከር ኢትዮጵያ መተማ ንዝቕመጡ ማለት ንጹር እዩ ዘሎ ነዚ ምድጋማ የድልዮኒ ግን ኣብዚ ሕጂ እዋን ኣብ ሕማቅ ኩነታት ከም ዘለው ምስቲ ኣብቲ ከባቢ ዝረአ ዘሎ ኣሸጋሪ ኩነታት ምስኡ ዝተሓሓዘ ኣብ ሕማቅ ኩነታት ከም ዘለው ተረጋጋሚ ገልጾ ነርና ስለዚ በዚ ኸዓኒ ብምትሕብባር IOM ናይ ካናዳ ከምኡውን ናይ ኢትዮጵያ ካብቲ ዘለዎ ቦታ ብምልኦም ኣብቲ ማዓስከር ንዝቕመጡ ካብቲ ዘለዎ ቦታ ንኣዲስ ኣበባ ክወስድዎም እዮም ካብ ኣዲስ ኣበባ እውን ካናዳ ፕሮሰስ ክገብርሎም እዮም ዝብል ዜና እዩ ማለት እዩ ወይ ካብ ከምኡ ዓይነት ስምዕ ከም ዝበፅሑ እያ ትነግር ዘላ ማለት እዩ ስለዚ ኸዓኒ ኣዝዩ ዝሕጉስ እዩ ተስፋ ዝህብ ዜና እዩ ብፍላይ ነቶም ኣብ ማዓስከር ኣብ ሕማቅ ኩነታት ዝርከቡ ተስፋ ዝህብ ዜና እዩ ማለት እዩ ናብ ካልእ ዜና ብዝሰግር ከዓኒ ብዛዕባ ኬንያ ዝምልከት እዩ ካብ ጃንዋሪ 2024 ወይ ካብ መጀመርያ ወርሒ ናይ 2024 ጥሪ ማለት እዩ ኬንያ ብዘይ ዝኾነ ይኹን ቪዛ እትእቶ ሃገር ክትከውን እያ ዝብል ምናልባት ሓበሬታ እዚ ቅድሚ ሕጂ ቅድሚ ውሑዳት ኣዋርሑን ተገሊጹ ነይሩ መዓስ ምዃኑ ወይ መዓስ ከም ዝጅምር እዩ ዘይተወሰነ ነይሩ ከም ትሪእዎ ዘለኹም ግን ካብ መጀመርያ ወርሒ ጀሚሩ ብዘይ ዝኾነ ይኹን ቪዛ እትእቶ ሃገር ክትከውን እያ ብምባል President William Ruto ተዛሪቡ ነይሩ ስለዚ ንእሽተይ ከስማዓኩም ካብኡ Beginning January 2024 Kenya will be a visa-free country ስለዚ ኬንያ ዝኾነ ይኹን ካብ ዝኾነ ይኹን ሃገር ንኬንያ ካኣቱን ዝደሊ ዝኾነ ይኹን ቪዛ ኣይድልዮን እዩ ማለት እዩ shall no longer be necessary for any person from any corner of the globe to carry the burden of applying for a visa to come to Kenya. To echo the call of the Turkana people to the world, Tobongu Lore, a simple message to humanity, welcome home.